حکایت نوجوان ازمرو کے پیش حضرت سید مخدوم علی حجویری رحمۃ اللہ علیہ عمد ستم عدا فریاد کرد سید حجویر مخدوم امم مرکد او پیر سنچر راہرم بند ہائے کوہسار آساں گسیخت در زمین ہند تخم سجدہ ریخت عہد فاروق از جمالش تازه شد حق ز حرف او بلند آواز شد پاسبان عزت ام الکتاب